بلوچستان اسمبلی ءَ شناختی کارڈ ءِ واستہ ڈی این اے ٹیسٹ لازمی قرار دیگ ءِ منگ نامہ منظور کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک بشرا رند ءَ اے منگ نامہ پیش کتگ۔ آئی ءَ گوشتگ کہ نادرا مردم ءَ کمپیوٹرائزڈ شناختی کارڈ جاری کنت، بلے ایشی تہا ڈی این اے ٹیسٹ کنگ نہ بیت۔ صوبائی وزیر سردار عبدالرحمان کھیتران ءَ گوشتگ کہ من یک نوکری ہم بہا نہ کتگ۔ مہلوک دروگیں گپانی سرا بیسہ مہ کنت۔ ما تنینگہ تک 62 نوکری ٹینڈر نہ کتگ ءُ اے نوکریانی اشتہار ہم دیگ نہ بوتگاں۔ اگاں منی سرا کلداری ءِ کرپشن ثابت بوت، من سردار ءِ بستار ءَ مہلوک ءِ دیما دستکشی دیاں ءُ وتارا احتساب ءِ دیما پیش کناں۔ سپریم کورٹ ءَ توہین الیکشن کمیشن ءِ کیس ءَ عمران خان ءُ پی ٹی I ءِ ایدگہ راہشوناں نوٹس داتگ۔ سپریم کورٹ ءِ چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ توہین الیکشن کمیشن کیس ءَ ادارہ ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ آمید گس ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءَ جتائیں ہائی کورٹانی زیر التوا کیسانی یک ہائی کورٹے ءَ برگ ءِ درخواست داتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ میان استمانی دفاعی نمائش آئیڈیاز 2022 ءِ افتتاح کتگ۔ بلاول بھٹو ءَ گوشتگ کہ پاکستان ڈیفالٹ بوگ ءِ ہترہ ءَ در اتکگ، اتحادی سرکار ملک ءَ معاشی چیلنجانی کشگ ءِ واستہ کار کنگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان وتی ہچ گپ ءِ سرا نہ اوشتاتگ۔ گوستگیں 4 سال ءَ وتی بازیں گپانی سرا پد کنزتگ۔ نوں وہد اتکگ کہ عمران خان ءِ گورجیگ گرگ بہ بیت۔ عمران خان وتی لانگ مارچ ءَ حقیقی آزادی ءِ گروگ ءَ انت۔ کابینہ اقتصادی رابطہ کمیٹی ءَ الیکشن کمیشن ءِ لس گچین کاریانی واستہ 47 ارب کلدار ءِ گرانٹ ءِ منظوری معطل داشتگ۔ اقتصادی رابطہ کمیٹی ءَ کسان پیکج 2022 ءِ منظوری داتگ۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ ای سی سی ءِ دیوان بوتگ۔ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ امریکی پندل ءِ بیانیہ عمران خان پشت ءَ کنزتگ، سائفر دروگے ثابت بوتگ، ایبسولوٹلی ناٹ ءِ گپ ہم دروگے بوتگ۔ عمران خان ءَ جنگ ءِ نیام ءَ روس ءِ روگ ءِ ردی ہم منتگ۔ فارن فنڈنگ ءُ توشہ خانہ ءِ دزی ہم گرگ بوتگ۔ سپریم کورٹ ءِ پنچ باسکی لارجر بینچ ءَ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ ریکوڈک ءِ صدارتی ریفرنس ءِ سرا کیس گوش داشتگ۔ ایڈیشنل اٹارنی جنرل ءَ ریکوڈک منصوبہ ءِ سرا قانون سازی ءِ بابت ءَ دلائل داتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ ریکوڈک کالبند ءِ بابت ءَ کتگیں قانون ءَ ترمیم ءِ سرا سرکار آمید گس ءَ دلجم بہ کنت کہ قانون سازی جوانیں وڑے ءَ کنگ بوتگاں یا ناں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ملک ءَ وہد ءَ پیسر گچین کاری ءُ آرمی چیف ءِ تعیناتی ءِ فیصلہ لندن ءَ بوگ ءَ انت۔ اے چو بوت کنت کہ مزن وزیر شہباز شریف مپرور انت، نواز شریف ءَ گوں شور ءُ صلاح بہ کنت۔ اے آفیشل سیکرٹ ایکٹ ءِ ہلاف ورزی۔ نون لیگ ءِ سینئر راہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ آرمی چیف ءِ تعیناتی ءِ فیصلہ نہ بوتگ، مزن وزیر آرمی چیف ءَ تعینات کنت۔ اے مزن وزیر ءِ اختیار انت کہ آرمی چیف ءِ تعیناتی ءِ سرا گوں کسی ءَ شور ءُ صلاح بہ کنت۔ پاکستان تحریک انصاف ءِ سینئر راہشون ءُ پیسریگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اگاں عمران خان ءَ دو تہائی اکثریت بہ رسیت، گڑا آئی ءَ کس بلیک میل کت نہ کنت۔ منڈی بہاؤالدین ءِ مہلوک ءَ گوں دزبندی انت کہ عمران خان ءَ ووٹ بہ دینت ءُ آئی ءَ سوبمند بہ کن انت۔ جعفر آباد ءَ ہار ءَ 3 ماہ گوستگ، بلے مہلوک انگت ءَ کمک ءَ زبہر۔ سرکار ءُ پی ڈی ایم ءَ ایوک ءَ دروگیں دعوی کتگ، مہلوک ءِ کمک ءِ واستہ آہاں ہچ وڑیں کرد ادا نہ کتگ۔ اے وہد ءَ ضلع جعفر آباد ءَ ہزارانی حساب ءَ ہار ءَ اثرمندیں مردم کمک ءِ راہ چار۔ خضدار ءَ موسم سارت بوگ ءَ گوں لنڈا بازار ءَ مہلوک ءِ مچی ءُ میڑے گیش، بلے لنڈا بازار ءَ ہم اے سال ءَ کوٹ ءُ ایدگہ چیزانی نہاد گران بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ نوں مہلوک ءَ زمستان ءَ کم نہاد ءَ کوٹ ءُ گرمیں چادر ہم نہ رسیت۔ سندھ ءُ بلوچستان ءَ ہمگرنچ کنوکیں مین گڑھی خیرو روڈ ءَ ہار ءِ سبب ءَ باز اثرمند۔ اے دگ ءَ ہمک روچ ہترناکیں ویل پیش آیگ ءِ سبب ءَ دمگ ءِ جاہمنند ترس ءُ بیم ءِ آماچ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی وزیر بلاول بھٹو ءِ سروکی ءَ کراچی ءَ سندھ ءِ سروزیر ءِ ماڑی ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی کمک ءُ جاورانی بابت ءَ دیوان۔ دیوان ءَ بریفنگ دیگ بوتگ کہ ہار ءِ سبب ءَ لکانی حساب ءَ مردم اثرمند بوتگ اَنت، کساس 80 لکھ مردم بے لوگ بوتگ اَنت۔